نام سونے رب دا کہ ہر ایک چیز تے قادر مطلقے گلارا ہندکو بورڈ پاکستان دے طرفو اج اے جڑا موقع ہے بڑا خوبصورت موقع دوسری عالمی کانفرنس دا اج اس موقع تے دوسرا عالمی ہندکو مشاعرہ منعقد ہوندا پیا ہے تمام مہمانہ دا میں احمد ندیم آوان گندارا ہندکو بورڈ دے طرفو تہ دل سے مشکور ہاں کہ تسی تشریف لے کے آئے تو اتنے موجود ہو شعراء کرام بھی سارے نال موجود ہیں اس قسم دے عظیم موقع تے جدو عالمی مشاعرہ ہوندا ہے پہلے بھی جڑا پہلی کانفرنس جو ہے میں صرف ایک عرص ہاں شعراء کرام اتنے موجود ہیں کسی دا بھی نام ترتیب دے لحاظ نال اگر اگے پیچھے ہو جائے تو اس تے میں معذرت چاہ ساں میں پہلے بھی اس چیز تے کیونکہ سارے شعراء کرام اکثر اس چیز تے برا منانے میں پیش کی معذرت چاہ ساں کیونکہ اس کر کچھ مجبوریاں ہوندی ہیں کچھ لوگ پشاور سے باہر سے آئے ہیں کچھ مسافر ہیں کچھ مقامی لوگ ہیں اس واسطے میں پہلے سے اس چیز کی معذرت چاہ رہا ہوں کہ اگر کسی دا نام ترتیب دے لحاظ نہ لگے پیچھے ہو جائے باقی تمام شعراء کرام سارے واسطے قابل احترام ہیں مشاعرہ کا باقاعدہ آغاز کرنے واسطے میں گزارش کرنا ہوں نعت رسول مقبول پیش کر سن آمنہ وحید تشریف لے آؤ